السلام علیکم جی، کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ اڄ سئیں مطلوب احمد میرے لیے تے نا بھئی ٻہوں وݙی خوشی دی ڳالھ ہے، کیوں جو اے دکان میں گھن گھدی، ماشاءاللہ پہلا رکشہ وی آ ڳیا سامان دا، تے سامان خیر نال سئیں۔ اے خواب رکشہ آئے فی الحال واݨ دا، ٻئے رکشے آمدے پن۔ ایویں ولا کل مکمل یعنی کہ دکان تھی ویسے تے اساں ہݨ اتھاں کر آئے کھڑوں۔ دیرے مشیر میں دکان گھدی ہم، اے دکان سئیں میں گھن گھدی ہم، جیڑھے میرے نال مطلوب علی خان ہے تے ماما اعجاز احمد ہے۔ کیا حال ہے سئیں؟ طبیعت سیٹ تے فٹ فاٹ؟ الحمدللہ۔ انہیں کوں تکلیف میں اے ݙتی ہم جو بھئی آؤ تے میرے کوں دکان دا سامان رکھوا گھنو تے سیٹنگ وی کرا گھنو۔ کرو، رنگ کرو۔ ہاں۔ تے پہلے پہلے تیکوں مبارکباد۔ خیر نال سئیں، خیر نال۔ تہاکوں مبارک ہووے۔ آمین۔ آمین۔ ٻیا الحمدللہ رب دا احسان ہے، فٹ فاٹ۔ انشاءاللہ ٻاہݨا ہے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ محبوب دے صدقے روزی روزی ہے۔ انشاءاللہ ضرور۔ دل لاوݨی ہے۔ ٹھیک۔ کوشش کرݨی ہے۔ دل نال لاوݨے سئیں۔ اتھاں کر ہر چیز آئٹم مل ویسے، سریا مل ویسے، سیمنٹ مل ویسے، بجری مل ویسے، ہر چیز یعنی کہ ہارڈ ویئر the مکمل سامان اتھاں کر مل ویسے۔ تے دیرے مشیر جیڑھا پمپ ہے رکشے والا، ایہو بھرا سئیں آ ڳئے تے ہیکوں وݙی میں تکلیف ݙتی ہم۔ الحمدللہ رب دا احسان ہے، فٹ فاٹ شکر ہے۔ آمین، آمین۔ تکلیف دی معذرت۔ اڄ اے بندہ سئیں ٹھیک ہے، پڄ ڳئے سامان چا تے، تے اساں ہوں وقت گھر کھڑے ہاسے تے فون آ ڳئے جی بھئی اساں تاں آ ڳیوں۔ میں کہیا اچھا جی، ولا تکھے تکھے ناشتے کیتے کیتے اسیں وی بھڄ پیوں۔ ٻیا کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ مزے؟ دیر دی معذرت۔ ٹھیک۔ اے رکشہ آ ڳئے الماڑیاں دا، تے الماڑیاں مثال دے طور تے فٹ کریسوں تے پلیٹ شلیٹ ولا چایا سے تے جوان سئیں وݙی محنت کیتی ہے۔ ہاں، اتا پتہ ݙسیا سے تے ولا جوان پڄ ڳئے۔ ہاں۔ میں آکھیا رلیا رہ ویسے، پر رلیا کائنی تے پڄ ڳئے۔ اے وݙی ڳالھ ہے۔ کیویں سئیں؟ ہاں، چوتھے ٹیکا لوا۔ بھائی، تک تاں نہیں پیا۔ تیل دا کم چل رہیا۔ ہاں؟ تیل دا کم۔ اچھا، اچھا، چلو بھئی ٹھیک۔ ہاں سئیں، ماشاءاللہ سئیں، ݙوجھا وی رکشہ سامان دا پڄ ڳئے سئیں۔ اے سامان ہے۔ تے یعنی کہ تریجھا رکشہ ہے پڄدا پئے سامان دا، سامان دا اے رکشہ سئیں پڄ ڳئے تے استاد چا تے آ ڳئے۔ تے سامان جو لہیندوں، ماشاءاللہ، بسم اللہ پڑھ سامان لہیندوں سئیں، اللہ سئیں کرم کریسے۔ جناب، اساکوں تھی ڳئے 2 the time تھی ڳئے، اساکوں لڳ ڳئی بکھ تے اساں آ ڳئے ہݨ ہوٹل تے۔ میݙا پتر ضد کیتی کھڑے، ہاں بھئی کیا کھاݨا ہے؟ دال کھمسی؟ چلو ابھی تیکوں میں دال کھویندا، اساں مرغی کھمسی، تیکوں دال کھویندوں، ٹھیک ہے؟ نہ، نہ، تیں آکھیا نا۔ پھس ڳئی، پھس ڳئی، ہاں ماما۔ پھس ڳئی، پھس ڳئی، دال کھواؤ۔ پھس ڳئے نا؟ ہاں، تیں جیڑھا کجھ آکھیا، اوہو کجھ نا۔ نہ، نہ، غلط ڳالھ نا۔ ہاں، مرغی نا۔ اگر میں دال کھمدا، میں آکھیا اساں مرغی کھمدوں، لڳے جوان پھس ڳئے۔ جی ماشاءاللہ سئیں، اے وی رکشے دا سامان بھریج آئے، پین پین ویسی تے اے سارو سامان ماشاءاللہ سئیں۔ تسیں دعا کریسو، اللہ تعالیٰ کرم کرے، ہر مسلمان کوں روزی ݙیوے۔ اے سامان وی آ ڳئے سئیں ماشاءاللہ۔ جی سئیں، کیا فرمایا وے؟ السلام علیکم آکھے وے سئیں۔ ہاں، کیندی دکان ہے؟ آپاں دی، آپاں دی دکان ہے سئیں، ماشاءاللہ سئیں، اے سامان وی آ ڳئے، تے ٻیا رکشہ وی آ ڳئے، تے ہک ݙو رکشے ٻئے وی آوݨے۔ شام تک سیٹنگ کریندوں، ولا ایویں کل پرسوں سامان ٻیا وی تسیں، لیکن ہفتے دے ترے چار ݙینہہ اندر انشاءاللہ سامان مکمل تھی ویسی تے ولا رزق حلال کریسوں سئیں۔ سݨا، گرمی ہے؟ گرمی بھن ݙتے، گرمی زور دا بھنی ہے۔ بہرحال گرمی ہے۔ استاد، تیرے شہر گرمی ہے؟ ہاں؟ ساوݨ ہے، گرمی ٹائٹ ہے۔ توں زیادہ میں گرمی کی، کیڑے کی گرمی؟ بھلا ول اے تاں ہݨ مذاق چا کیتی اس۔ خیر۔ اے مذاق ہݨ اتنی برداشت نہیں تھی۔ ہاں۔ ٻیا سئیں، طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ، مزے، الحمدللہ رب دا احسان ہے، شکر ہے، فٹ فاٹ۔ تہاݙے ہمسایاں بڑے سے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ پورا ٹول سئیں اپݨا علاقہ ہے۔ او چاچڑے تک میں زمان جو ماشاءاللہ پہچان ہے پئی۔ ٻیا طبیعت شبیعت سیٹ ہے، فٹ فاٹ، مزے۔ ٻیا ماما؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہے، ماحول نا، ماحول پسند آ ڳئے؟ شکر ہے، الحمدللہ، ݙاڈھا سوہݨا ماحول ہے، زبردست ماحول ہے، اللہ تیکوں کامیاب کرے۔ آمین۔ اور اللہ پاک تیکوں بالکل خوشیاں عطا فرماوے۔ آمین۔ صحیح سلامت خیر نال اپݨی دکان چلا۔ آمین۔ شادی کریں۔ نہ، اے تاں میں نہیں آہدا، گرو صاحب تیرا ڈانگ نہ چاہیے۔ نہ، نہ۔ تیری شادی میں کرویساں۔ چلو انشاءاللہ۔ بس ٹھیک ہے۔ ٹینشن کیوں نہیں؟ توں۔ ہاں سئیں۔ ہاں، شادی کراں میں؟ ہاں، میں کرے نہیں۔ ہاں؟ چلو ٹھیک ہے۔ اچھا جی، اساں ہݨ سامان جیڑھی سیٹنگ، تھوڑا بہت سامان آیا، اساں ایندی سیٹنگ کر گھدی ہے سے۔ اے ہݨ سامان ہن۔ انہیں دی اساں سیٹنگ تاں مکمل کر گھدی ہے سے۔ اے ہݨ کیا نا، اے پیمپ ہن، پیمپ اساں ایں لائن تے رکھ گھدے سے تے اے راکٹ وغیرہ، اے روشن دان ہن۔ اے روشن دان، او اے پی ایم تے ایݙو اے واݨ وی رکھی ڳئے تے کل ٻیا سامان وی آ ویسے۔ سیٹنگ تاں سی ماما اعجاز تے سیٹھ مطلوب علی خان ہݨ موقع تے اڄݨ وی سیٹنگ کریندے پئے۔ اگر اے نہ ہوندی تاں میں تاں پتہ 10 جیہاڑے لاواں ہا سیٹنگ تے لاواں ہا۔ انہاں دی وݙی مہربانی۔ ہاں؟ اے اللہ دی مہربانی ہے، جتھے دکان ہے، توں ہک جیہاڑے بہترین اٹھائی ویسوں۔ ٹھیک ہے یار، ٹھیک ہے۔ باقی ہݨ آرڈر او تیرے یار سݙے دیکھݨے سی گونگے۔ ٹھیک ہے۔ ہݨ آرڈر کیا؟ ہݨ آرڈر ݙیوݨا سی، سیمنٹ دا ݙیوݨا ہے بتار۔ ٹھیک ہے، ہݨ ٹائل تھی ڳئی، سیل تھی ڳئی، بجری تھی ڳئی، بانس تھی ڳئے، اے وغیرہ کل انشاءاللہ ݙو جیہاڑے دے اندر اے مکمل باقی سامان آ ویسے انشاءاللہ۔ ایسے اساں ہݨ آئے کھڑوں ہیڈ دیگی تے سئیں۔ میں مطلوب علی خان ہے تے ماما اعجاز احمد خان سی۔ آپاں ہݨ آئے کھڑوں کتھاں؟ ہیڈ دیگی تے۔ ماشاءاللہ جیڑھے اے ہݨ نہر دا پاݨی تے زبردست ویندا پئے۔ ہݨ اے اتھوں کر ݙیکھ گھنو، سپیڈ چیک کر گھنو کیویں سپیڈ ہے۔ تے ایݙوں ݙیکھ گھنو، ہیڈ دیگی ہیکوں آکھیا ویندا سی، ݙیکھ گھنو۔ گجکݨی ہے سی، واقعی سئیں۔ میں آ تے مطلوب علی خان ہے۔ ہاں سی مطلوب احمد، سپیڈ ہے کوئی؟ سپیڈ چیک کر کے۔ کی سپیڈ ہے سی؟ اے ہݨ ہیڈ دیگی تے تہاکوں میں علاقہ ݙکھیندا پیا سی۔ اے ہیڈ۔ اس والا بس۔ ہاں۔ ہیڈ۔ کھڑے کھڑے دکھے۔ سپیڈ ماما چنڳے ہے۔ ہاں؟ پاݨی کوں زور ہے نا۔ ہاں، پاݨی کوں زور، پاݨی کوں زور ہے۔ ہاں۔ اتوں اٹلدا پئے۔ اتوں اٹلدا پئے، واقعی پکی ڳالھ ہے۔ پھل۔ پھل کھلیا کھڑے یار، واقعی۔ پھل کھلیا کھڑے تے اتوں پاݨی ٹلدا پئے، پاݨی کوں سپیڈ۔ پاݨی کوں سپیڈ زبردست ہے کہ جو پاݨی سیلاب آیا ہوئے نا، تے پاݨی کوں ہیں وقت سپیڈ زیادہ ہی ویندے، تے ہیں وقت تساں چیک کر گھنو۔ ہݨ اتھاں اگر اے والی بال کھیݙیندی پئی ہے، ویری گڈ بے۔ ہاں؟ نہ، نہ، چیک کر، چیک کر، مزہ۔ ایسے ٹھیکیدار ملک فرحان بݨایا سی۔ Very good.